أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. من الشैतान, शीन पर तशदीद है, थोड़ी देर के लिए इसमें जमाव पैदा करें. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. शीन में सिफत तफशी भी है, हम्स भी है, और इसी तरह से रिफत भी है. तो इसमें ये नरम हरफ है, तो इसमें आवाज फैलेगी भी, आवाज जारी रहेगी, आवाज भी जारी रहेगी, सांस भी इसमें जारी रहेगा. तो इन तीनों बातों का आपने ख्याल रखना है. तफशी का माना फैलना, हम्स का माना ये कि पस्ती, रिफत का माना नरमी. इन तीन चीजों का आपने ख्याल रखना है. बिना शई तो आवाज बंद नहीं करनी. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. आवाज जारी रखे. मिनश्शै, मिनश्शै من الشيء ही. नशै. आवाज आवाज दरमियान में बंद हो जाती है, इस बंद को खत्म करें, आवाज जारी रखे बिल्कुल. मिनश्शै, मिनश्शै जी. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون. والتين والزيتون. وطور سينين. وطور سينين. وهذا البلد الأمين. وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. تقويم, تقويم, ये खत्म कर, ये ना हो. तकवीम. تقويم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. में कम से कम तीन कीमत हो जाए. फी अहसनी तक़वीम. في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون.
إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. وعملوا الصالحات وعملوا الصالحات وعملوا الصالحات इस सीटी सख्ती को वाजिब करें। वअमिलु الصالحات وعملوا الصالحات صالحات صالحات صا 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 जी صا صا وعملوا الصالحات وعملوا الصالحات إن الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين فما يكذبك بعد بالدين فما يكذبك بعد بالدين فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين أليس الله بأحكم الحاكمين أليس الله بأحكم الحاكمين أليس الله بأحكم الحاكمين بأحكم الحاكمين بأحكم الحاكمين أليس الله بأحكم الحاكمين أليس الله بأحكم الحاكمين بأحكم الحاكمين بأحكم الحاكمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيम. जी ये आऊज़ बिल्लाह कुछ बेहतर हुई है बनिस्बत कल से? दोबारा सुनाइए أعوذ بالله من الشيطان الرجيم. बिस्मिल्लाह بسم الله الرحمन الرحيम. मैंने तवुज़ की माशाल्लाह प्रैक्टिस की है 15 मिनट। बिस्मिल्लाह की अभी कल करूंगा। बेहतर है माशाल्लाह कल से बेहतर है बहुत बेहतर है ठीक हो गया। मुकम्मल तौर पर उस पे लाने के लिए आप मजीद जितना आप ज्यादा प्रैक्टिस करेंगे उतना जल्दी ये काम हो जाएगा ठीक हो गया।
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين وهذا البلد الأمين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم لقد خلقنا الإنسان في أحسن تقويم لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين صاف پڑھے ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. یہاں بھی آپ تشدید دیکھیں وہاں حرف کو ایک پڑھیں، حرف دو حرف نہ بنے وَعَمِلُوا الصَّالِحَاتِ، یہ وقفہ بیچ میں نہ لائے ورنہ دو حرف بن جائیں گے، ایک حرف پڑھیں وَعَمِلُوا الصَّالِحَاتِ. اور میرا کیا بنتا جب میں پڑھتا ہوں؟ آپ بیچ میں ہلکا سا وقفہ کر رہے ہیں وَعَمِلُوا الصَّالِحَاتِ. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. بعد میں ہمس بھی ہے اور اسی طرح سے رخوت بھی ہے، تو سانس اور آواز دونوں جاری رہے گی اس میں. البتہ اس میں صفت استعلاء بھی ہے، اطباق بھی ہے، موٹا بھی ہے، لیکن ساتھ میں اس کا سانس اور آواز کا جاری رہنا بھی ہے. وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَعَمِلُوا الصَّالِحَاتِ وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. دوبارہ پڑھیے إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. فما يكذبك بعد بالدين. اچھا قاری صاحب، اس میں ایک سوال یہ پوچھنا ہے کہ ذا کے اوپر ہم نے پہلے بھی ایک دو جگہ پڑھا ہے، الذی کذب، کسی جگہ آرایت ان کذب وتولی میں بھی پڑھا ہے نا، تو آپ نے بھی کہا ہے، قاری صاحب کا بھی میں نے سنا ہے، وہ کہتے ہیں ذا کے اوپر بے شک حرف نرم ہے لیکن تشدید آ جائے تو اس کو سخت کرنا ہے. یہ مجھے ابھی تک سمجھ نہیں آیا کہ اس کو سخت کیسے ہوگا. یہ اس کا سخت یہ ہوگا کہ آپ نے بعض قراء کا سنا وہ ایسے پڑھتے ہیں الذی کذب کذب، اس سے بچنے کے لیے تو ایسا نرم کر کے نہیں پڑھنا. ذال اگرچہ نرم حرف ہے لیکن جب اس پر تشدید آ جائے تو تشدید کا معنی سختی ہے، تو اس میں ذرا سا سختی اور جماؤ وہاں پیدا کرے. الذی کذب کذب، اور فما یکذبک ایسا نہ ہو کہ فما یکذبک یکذبک الذی کذب وتولی، اس سے بچنا ہے. نہیں تو اس کو جب سخت کریں گے تو یہ پھر خطرہ نہیں ہوگا کہ یہ زا نہ بن جائے؟
نہیں، زا تو نہیں پڑھا ہے نا، ایک ہے زا، ایک ہے یکذبوکا، دال اپنے مخرج پہ زبان لگ رہی ہے، ایک ہے اپنے مخرج پر زبان نرمی سے لگانا، ایک ہے اپنی مخرج پر زبان ذرا سختی کے ساتھ لگانا. تو جو اس کی صفت ہے اس کا ہم تو رعایت رکھیں گے، زا تو نہیں بنائیں گے، لیکن تشدید ہونے کی وجہ سے ذرا اس میں سختی پیدا کریں گے. فما يكذبك بعد بالدين الذی کذب وتولی پڑھے. الذي كذب جی، الذي کذب الذي كذب اور فما یکذب پڑھے. فما يكذبك بعد بالدين فما يكذبك بعد بالدين. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. اچھا قاری صاحب ایک اور چیز میں نے پوچھنی ہے، یہ آخری یار ٹھیک ہے، اس میں کوئی غلطی تو نہیں ہے؟ کون سی آیت؟ الیس اللہ. جی دوبارہ سنائیے. أليس الله بأحكم الحاكمين. ٹھیک ہے.